ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 16-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ئاۋۋال سىزگە ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ئادىتىمىز بويىچە ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ئەۋۋەل كامېرانى بېكىتەيلى. مىكروفوننى بېكىتەيلى. خاس خەۋەر. خەنجەر جۇڭگوغا قارىتىلدى. ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە تۆت دۆلەت سۆھبىتى جۇڭگوغا قارشى تۇرۇش سۆھبىتىمۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن مۇستەقىل دۆلەت دېدىمۇ؟ 3-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب، پۇلغا قارايدىغان يىللار، تەيۋەننىڭ تور بېتى، تور فىلىم ئىشلەيدىغان تور بېتى. شى جىنپىڭ ئامېرىكىنىڭ ئالدىدا ئۆزىنىڭ چۈم پەردىسىنى ئاشكارا يىرتىپ تاشلىدىمۇ؟ ئاپېللو ئاخبارات تورى، 3-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. دۆلەت ئىشلار كاتىپى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى سۆز قويۇپ بېرىپ، جۇڭگو كومپارتىيەسىگە تەھدىت سالدى. تەيۋەننى دۆلەت دەپ ئاتىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 3-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. جاڭ ليەن نەزەرى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش دەرھال پارتلايدۇ. 3-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. جاڭ ليەن نەزەرى، بۇ ئۆزىنىڭ تەسىرىمۇ؟ پاكىتى بارمۇ؟ مەن تېخى ئاڭلىمىدىم. كىرىپ ئاڭلايمەن، لېكىن ماۋزۇنى سىزگە تاپشۇرۇۋېتەي دېدىمغۇ، ۋەتەنداش. بۇ ۋەزىيەت توغرىسىدا گەپلىرىمىز. ئەمدى رەسمىي خەۋەرگە كەلسەك، مۇنداق. ئامېرىكا، ياپونىيە يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزدى. بلىنكېن جۇڭگو تەھدىتىگە ئورتاق تاقابىل تۇرۇش. بىز ئىككى دۆلەتنى بىر يەرگە كەلتۈردى دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 3-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاشكارا دىپلوماتىيە سورۇنلىرىدا جۇڭگو تەھدىتى دەپ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرى ھازىرغىچە ئېغىزغا ئالدىمۇ يا؟ دىپلوماتىيە سورۇنىدا جۇمۇ، باشقا سورۇندا مەيلى. دىپلوماتىيە سورۇنىدا مۇشۇنداق ئېغىزغا ئالدىمۇ يوق؟ ئەگەر ئېغىزغا ئېلىنماي، بۈگۈن ئېلىنغان بولسا، ئۇ ۋاقتىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تۇنجى قېتىم جۇڭگو تەھدىتى دېگەن سۆزنى دىپلوماتىيە سورۇنىدا ئېغىزغا ئالغان بولىدۇ، ۋەتەنداش. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن توكيودا زىيارەت مەزگىلىدە ياپونىيە تاشقى ئىشلار ۋەزىرى مامۇ مىنچۇڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئىككى تەرەپ ئوخشاشلا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا، ياپونىيە ئىتتىپاقى بۇ رايوندا تىنچلىق، مۇقىملىقنى قوغداشنىڭ ئۇلى. دۆلەت ئىشلار كاتىپى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەھدىتىگە ئورتاق تاقابىل تۇرۇش، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئەركىن، ئېچىۋېتىلگەن بىر مەنزىرە يارىتىش، ئامېرىكا بىلەن ياپونىيەنى بىرلىككە ئېلىپ كەلگەن ئەڭ مۇھىم ئامىلدۇر. ئىككى دۆلەت دىپلوماتلىرى سۆھبەت ئۆتكۈزۈشتىن ئاۋۋال مەتبۇئات بىلەن يۈز كۆرۈشتى. ماۋمۇ مىنچۇڭ مۇنداق دېدى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە ۋە مۇشۇ رايوندا خەلقلەرنىڭ پاراۋانلىقىغا كۈچ چىقىرىشىدىن مەمنۇن بولدۇم. كىشىنى خۇشال قىلىدىغان يەنە بىر تەرەپ شۇكى، ياپونىيە ۋەزىرى گۇەي يۈۋى 4-ئاينىڭ بېشىدا ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، بۇ پۇرسەت ئامېرىكا ياپونىيە مۇناسىۋەتلىرىنى قايتىدىن بەلگىلەشنىڭ ۋە بۇ ئۇچۇرنى يەتكۈزۈشنىڭ ئەڭ ياخشى پۇرسىتىدۇر. تۇنجى قېتىم ئاسىياغا زىيارەتكە چىققان ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتىنى مۇستەھكەملىگەن جۇڭگو ئامىلىنى بىۋاسىتە تىلغا ئالدى. دېمەك، بۈگۈن ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتى مۇستەھكەملەندى. بۇنىڭ سەۋەبى جۇڭگو، دېدى ۋە جۇڭگو ئامىلىنى بىۋاسىتە ئېغىزغا ئالدى. ئۇ مۇنداق دېدى: بىز دېموكراتىيەگە، كىشىلىك ھوقۇققا، قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇشقا ئىشىنىمىز. بىز ھەر قايسىمىز ئۆز دۆلەتلىرىمىزدە بۇ قېتىمقى قاراشلارنىڭ قۇدرەتلىك، بۇ قىممەت قاراشلارنىڭ، كەچۈرۈڭلار، قۇدرەتلىك كۈچىنى كۆرۈپ يەتتۇق. لېكىن بۇ قىممەت قاراشلىرى مۇشۇ رايوندا ۋە باشقا نۇرغۇن يەرلەردە ھازىر تەھدىتكە ئۇچراۋاتىدۇ. مەيلى بىرمادا بولسۇن ياكى ئوخشاش بولمىغان بىر ئۇسۇلدا تەھدىت پەيدا قىلغان جۇڭگودا بولسۇن، قىممەت قاراشلىرى تەھدىتكە ئۇچراۋاتىدۇ. مەن شۇنداق ئويلايمەن، بىزنى، ياپونىيەنى، ئامېرىكىنى بىرلىككە كەلتۈرگەن نەرسە ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ ئەركىن، ئېچىۋېتىلگەن رايون بولۇش مەنزىرىسىدۇر.